ویلکم آخنا تساں کی اج نے سپیشل ولاگ اچ۔ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ اور اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کراں۔ تے جناب میرپور سائیڈ پر وی یا شٹرنگ پروسیس سی، بڑے بیم نے اندر یا ہاف کنکریٹ ہونی سی، او سارا سٹیپ مکمل ہوئی چکیا ہوا اور کل انشاءاللہ کنکریٹ پروسیس جیہڑا وا او میرپور سائیڈ پر سٹارٹ ہوئی جاسی۔ اس سلسلے چ کیا کوئی تیاری ہوئی دی ہے اتھے اور اس لے ٹاپ اپر کیا صورتحال ہے، اے سارا میں تساں کی دساں اج نے سپیشل ولاگ اچ۔ اج پانیاں نا جیہڑا لیول ہے نا، او 1240 کی کراس کری گیا وے۔ اور اج نا جیہڑا انفلو او 25,000 کیوسک سی منگلا ڈیم نے اندر، اور 9000 کیوسک پانی جیہڑا وے او اس نا اخراج سی اج بنگ ہیڈ نے مقام اپروں۔ اے تکن لگے سو کہ کتنے زیادہ ڈنگ ہوئے نے اس جگہ پر۔ مٹی نے کیڑے وی آخنے نے انہاں کی، اور جیہڑے فشنگ وچ جیہڑے یوز کرنے نا، او انہاں کی ڈنگوئے آخنے نے۔ اے تکنے پیو۔ اے تکنے پیو ادھر روڈ اور ادھر تکو پانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 22 ستمبر 2025 اور دن ہے سموار نا اور موجود ہاں جناب ہن رٹھوعہ ہریام برج نے بالکل رستے چ۔ اور اج جا میں سپیشل ولاگ بنائی رہیا واں رٹھوعہ ہریام برج نی اپڈیٹ نے حوالے نال۔ اس نے چ تساں کی ٹاپ آلی سائیڈ پر لے کے جلساں اور تساں کی دساں کہ رٹھوعہ ہریام برج نی ٹاپ سائیڈ پر جناب جا شٹرنگ پروسیس سی سیکنڈ سٹیپ نا، او کتھے تک پہنچیا ہوا ہے اور اج جیہڑا ہے نا فائنل ہونا سی اور کنکریٹ پمپ اور جیہڑا پائپ وغیرہ جیہڑا او فکس کرنے سن۔ اے ساری صورتحال تساں کی دساں اور فیر مڑی کے جناب تساں کی پانیاں نی کیا جناب صورتحال ہے اور اج نا لیول جیہڑا ہے او وی تساں نال شیئر کرساں۔ تساں لازمی اس ولاگ کی کمپلیٹ تکنا ہے، ٹاپ آلی سائیڈ نی اپڈیٹ وی اور پانیاں نی وی۔ تاں چلنے آں ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کری کنو، کیونکہ جیہڑی بھی رٹھوعہ ہریام برج نی اپڈیٹ اور منگلا ڈیم نی اپڈیٹ ہے، او تساں کی سب تو پہلے AK2PK ولاگز پر تکنے سے لبنی ہے۔ ویلکم آنا اج نے نیو ولاگ وچ۔ جی جناب، ویلکم آخنا تساں کی اج نے سپیشل ولاگ وچ۔ ویسے جیہڑا ماڑا نارمل ولاگ ہے، او تساں اپنے ٹائمے پر تکیا ہوا ہے، لیکن اے اک اپڈیٹ سی اور میں سوچیا کہ کیاں نہ اے اپڈیٹ جیہڑی ہے تساں نال شیئر کیتی جائے۔ میرپور سائیڈ پر جیہڑا شٹرنگ نا پروسیس سی نا، او سیکنڈ سٹیپ نا بڑے بیم نے اندر او تقریباً جیہڑا مکمل ہونے آلا ہے اور کنکریٹ جیہڑا پمپ ہے سامنے تساں کی نظر اچھنا پیا۔ اس نے جیہڑے پائپ ہن، انہاں کی فٹ کرنے لگے ہوئے اور اج جیہڑا اے سارا پروسیس جیہڑا مکمل ہوئی جاسی اور انشاءاللہ کل جیہڑا ہے او تساں تکسو کہ میرپور سائیڈ وی کنکریٹ جیہڑی ہے سیکنڈ سٹیپ وچ بڑے بیم نے اندر او پئی جاسی۔ بہت بہت شکریہ تساں نا، بہت ہی زیادہ میں سارے نا تھینکس بولنا وا۔ تساں ماشاءاللہ جیہڑی بھی اپڈیٹ ہونی ہے اس کی بڑے پیار نال تکنے ہو، بڑے اچھے کمنٹ کرنے ہو اور سارے کمنٹ نے میں کوشش کرنا کہ تساں کی جواب دے سکاں۔ اور اے سامنے تساں تکن لگے ہو ہن ٹاپ آلی سائیڈ۔ کنکریٹ پمپ ہے نا جیہڑا، اس نا پائپ تساں کی نظر آئی رہیا ہے۔ ایہہ بڑے بیم نے اپروں جیہڑا ہن اس کی بینڈ کرن لگے نے بیس آلی سائیڈ اپر، اور فیر اتھوں لے کے جاسن جناب اگے اینڈ آلی سائیڈ وی۔ سامنے تساں کی نظر آئی رہی ہوسی کہ اس نی وی جیہڑی ہاف شٹرنگ ہے نا، او ہوئی گئی ہے، اور اسے طرح جیہڑیاں سائیڈاں نا جیہڑیاں دوئے، انہاں لمبائی وچ انہاں دوواں نی وی جیہڑی ہے نا ہاف ہاف شٹرنگ ہوئی گئی ہے۔ اج نی تازہ ترین اپڈیٹ جیہڑی ہے، او میں اس لے تساں نال شیئر کرنا پیا۔ امید کرنا کہ تساں کی ایہہ پسند اچھسی۔ میں سوچیا کہ ساری تیاری نا جیہڑا مرحلہ ہے، کس طرح کنکریٹ پمپ نے جیہڑے پائپ ہن، او وی فکس کرن لگے ہوئے ہن۔ اور بیس آلی سائیڈ اپر جیہڑی شٹرنگ سی اندر آلی سائیڈ اپر، او وی مکمل ہوئی گئی ہے۔ تے انشاءاللہ تعالیٰ کل جیہڑا تساں نیکسٹ ولاگ جیہڑا تکسو، اس نے تساں کی جناب کنکریٹ پروسیس جیہڑا دساں، اور تساں کی جیہڑا پتہ کہ سٹارٹنگ تقریباً صبح 6 بجے، 5:30، 6 بجے جیہڑا وا کنکریٹ سٹارٹ ہوئی جانی ہے۔ اور اس نے واسطے انہاں کی 2-3 گھنٹے جیہڑا وا او پہلے اچھنا ہونا وا، جیہڑی لیبر ہونی ہے، انہاں اتھا گھنٹہ 1.5 گھنٹہ پہلے آئی جانی ہے، ہر چیز اتھا آنی کے اس کی سیٹ کرنے، اور فیر جیہڑا کنکریٹ پلانٹ چلنا اور کنکریٹ سٹارٹ ہوئی جانی ہے، اور فیر کنٹینیو جیہڑی ہے او رات تک جیہڑا وا کنکریٹ پینی ہے۔ اور جیہڑے اسلام گڑھ سائیڈ اپر کنکریٹ تکیا سی، لاسٹ 2 دیہاڑے پہلے، او جیہڑی ہے راتی 2 بجے ختم ہوئی سی۔ تے توقع ایہہ کرنے آں کہ اگر صبح نے ٹائم کل کنکریٹ سٹارٹ ہوئی جانی ہے 5-6 بجے، تے راتی جیہڑا 2-3 جیہڑے نا او بجی جاسن۔ ایہہ سارا ٹاپ آلی سائیڈ نا تساں کی میں ویو کران لگے آں۔ اور تساں تکن لگے ہو کہ اس نے اندر جیہڑا فولڈنگ لائی سی، اور بیس آلی سائیڈ اپروں وی تساں کی میں جیہڑا نائٹ ولاگ سی، اس نے چ میں بڑا کلوز اپ تساں کی دسیا سی کس طرح شٹرنگ پلیٹس لگن لگیاں اور اس نی کیا ٹیکنیک ہے، اور کس طرح جیہڑا اتھا کرین ہے، اس نی مدد نال سارا سامان جیہڑا ہے او بیس وچ لے کے جائی رہے سن۔ جس بڑے بیم نے اوپر میں کھلتے آں نا، اے سارا بیم جیہڑا ہے، اے بھرن جاسی۔ اور سامنے تساں کی پائپ نظر اچھنے نا پے، اے پائپ ہن جیہڑے، اے کیبلاں نے۔ جس طرح تساں کی سائیڈاں پر، دوواں سائیڈاں پر تساں کی دسیا سی نا، کیبلاں جیہڑیاں ہن، او پیسن جیہڑیاں بعد سٹریس کرنے ہن، اور اس دے نال جیہڑا نا اپنی جگہ اپروں بیم جیہڑا او ہلنا نہیں۔ اسے طرح تساں کی میں سامنے تساں تکن لگے ہو کہ اس جگہ اپروں وی نویاں جیہڑیاں کیبلاں نا، او اس جگہ اپروں پائیاں ہن، اور 10 کیبلاں جیہڑیاں ہن، سامنے تساں کی نظر آئی رہیاں ہن۔ اندر سریے نے اندر آلی سائیڈ اپروں تساں کی میں نائٹ ولاگ جیہڑا لاسٹ ولاگ تساں تکیا نا ماڑا، اس نے چ میں دسیا سی اتھا اے سارا اے فکسنگ کرن لگے سن، اور اے الحمدللہ سارا سٹیپ جیہڑا وا مکمل ہوئی گیا وا۔ اور اے آلیاں جیہڑیاں سٹریس کیبلاں نا، اے چھت وچ جاسن، کیونکہ اے سارا ایریا جیہڑا نا، اے سارا فل ہوئی جاسی۔ اے کل بالکل اس نے روڈ نے برابر جیہڑا نا، پہلی جیہڑی کنکریٹ ہوئی ہوئی ہے، اتھے تک جیہڑا ساری کنکریٹ ہے فل ہوئی جاسی۔ اس وجہ تو اس کی سارا مکمل کری چھوڑیا ہوا ہے۔ اس نے وچ فیر بعد وچ کیبلاں پیسن، اور اے جیہڑیاں کیبلاں پیسن نا، اے فیر گینٹری مشین جیہڑی لگسی، اس نے نال ہی فیر اے اگے ٹریول کرسن۔ او انشاءاللہ جس طرح جس طرح اگلے سٹیپ وچ کم ہوسی، تساں کی اے اپڈیٹ وی جیہڑی ہے نا، او دینا رہساں میں۔ اے سارا جیہڑا حصہ ہے نا، اے بیس وچوں لئی کے اس جگہ نے اوپر تک سارا مکمل ہوئی جاسی۔ اس نے اندر جیہڑا کنکریٹ ہے نا، بالکل فائنل ہوئی جاسی۔ اور جیہڑیاں سائیڈاں جیہڑیاں تساں کی میں دسیاں، او ترے سائیڈاں اپروں ہاف ہاف جیہڑا ہے، اس نے اندر کنکریٹ ہوسی۔ اور فیر انشاءاللہ نیکسٹ سٹیپ وچ جیہڑا کنکریٹ پیسی نا، اس دا فیر اس نی کمپلیٹ شٹرنگ کری چھوڑسن، سائیڈاں نی وی اور اینڈ نی وی۔ اور اس تو بعد فیر اس نے اوپر جیہڑا چھت پئی جاسی، اور فیر اتھوں اساں لگے جاساں جناب آخری جیہڑا پلر ہے نا، اس نے اوپر۔ اور اس پلر نے اوپر جناب گینٹری مشین لگسی۔ اور کل وی میں ایک میسج تکنا سا پیا، ایک بھائی ہوراں نے میسج کیتے سی، مڈل والا کس طرح بناسن، تے انشاءاللہ گینٹری مشین لگسی اور تساں کی انشاءاللہ سارا پروسیس دساں۔ اے سی اج نی نیو اپڈیٹ۔ جی جناب، اندر نی ساری اپڈیٹ تساں کی دسی ہے، اور میں کہیا ہن جانے جانے شام نے ٹائم پر تساں کی باہر نی جیڑی اپڈیٹ ہے نا، او وی تساں کی دساں کہ پانی جیڑا نا بالکل اے بنلی روڈ ہے، اور اتھوں اساں پلا نے تھلے جانے ساں نا، ایس جگہ پر پانی ہن آئی گیا، دیکھو۔ اج نا لیول 1240 سی صبح، اور اس لے ظاہری گل ہے 1240 تو کراس ہوئی گیا سی۔ اور سامنے اساں تکن لگے ہو رٹھوعہ محمد علی آلی سائیڈ، جیڑا آبادی نے اندر پانی بہت زیادہ ہن ہوئی گیا ہے۔ اچھنے آلے جیڑے دو یا ترے دیہاڑے ہوئی سکنے کہ 1242 پر پانی لگا جاسی، اور فی الحال سپل وے جیڑے نے او بند ہی ہن اور پانی جیڑا نا او ایگزٹ نہیں کری رہے۔ ہوئی سکنا کہ انہاں 1242 کی اس دفعہ لازمی ٹچ کرنا۔ اچھا، ہن تساں کی مزید اگے لے کے جلنا وا اور تساں کی منگلا ڈیم نا مزید ویو بھی کرانے آں۔ منگلا ڈیم نا ویو تساں کی تکانا تے جناب، اج پانیاں نا جیڑا لیول ہے نا، او 1240 کی کراس کری گیا وے۔ اس جگہ پر تساں بڑا خوبصورت جا ویو تکن لگے ہو منگلا ڈیم نا۔ اور اج نا جیڑا انفلو او 25,000 کیوسک سی منگلا ڈیم نے اندر، اور 9000 کیوسک پانی جیڑا وے او اس نا اخراج سی اج بنگ ہیڈ نے مقام اپروں۔ اور اچھنے آلے مزید اک یا دو دن جیڑے نے بڑے اہم ہن۔ اور منگلا ڈیم نا جیڑا انتہائی لیول ہے نا 1242، اتھا تک پانی پہنچی جاسی۔ اے اج نی تازہ ترین اپڈیٹ جیڑی ہے او میں تساں نال شیئر کیتی ہے منگلا ڈیم نی۔ میں ہن بیس آلی سائیڈ پر آئی گیا اور میں کہیا تساں کی کولوں ویو کرانا۔ تے اے تکنے پے ادھر روڈ اور ادھر تکو پانی۔ اور جیڑا پہلا پلر ہے نا اس سائیڈ پر، جیڑا گول پلر ہے، اس نے تک پانی آئی گیا، ادھروں تکن لگے سو۔ اور اے سامنے جیڑے کمرے بنتے سن، جیڑے رہائشاں وغیرہ بنائیاں سن، اتھے جانور وغیرہ رکھے سن، او سارے بھی پانی نے اندر ڈبی گئے نے۔ اور ہن ساریاں منجھاں تکن لگے اور گاواں شاواں باہر کڈیاں نے اس جگہ پر۔ اور ادھر تساں تکن لگے ہو ویو کہ پانی بالکل آخری جیڑا پلر سی نا، اتھے تکر پہنچی آیا ہوا ہے۔ اور مزید ذرا گل جے 42 پر جاسی تے اے جیڑا آخری پلر ہے نا، اے بالکل ڈبی جاسی پانی نے اندر۔ ادھروں تکو ہاں بڑا خوبصورت جا ویو۔ اے تکن لگے سو کہ کتنے زیادہ ڈنگوئے نے اس جگہ پر۔ مٹی نے کیڑے بھی آخنے نے انہاں کی، اور جیڑے فشنگ وچ جیڑے یوز کرنے نا، او انہاں کی ڈنگوئے آخنے نے۔ اے تکنے پے او۔ اے پوری لائن ہے نا جیڑی، اس نیاں سائیڈاں پر بے شمار ہن۔ اور جیڑے بندے فشنگ کرنے نا، پہلے انہاں کی پکڑنے اور پھر مڑی کے انہاں کی کنجی اپر لانے اور پھر سٹنے پانیاں نے اندر۔ اور مچھی جسلے اس کیڑے کی تکنی ہے نا، تے او پھر جسلے اس نے کی کھانی ہے، تے پھر مچھی جیڑی ہے نا، او کنڈی نال پھسی جانی۔ اے تکو۔ اے جگہ ہن دوواں سائیڈاں پر ادھر بھی پانی ہے اور ادھر بھی پانی ہے، پر مڈل وچ اے جیڑی جگہ خالی ہے نا، اس دیاں دوواں سائیڈاں پر توڑو توڑ جگہ نا، ایہہ کیڑے ہی ہیں۔ اے تکو۔ جی جناب، اے سی اج نا سپیشل ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ، اور تساں کی ساری صورتحال دسی ہے۔ ٹاپ والی سائیڈ پر کنکریٹ پروسیس ہے، سارا بندوبست ہوئی گیا ہوا ہے، اور انشاءاللہ کل صبح کنکریٹ جیڑی ہے او سٹارٹ ہوئی جاسی۔ انشاءاللہ نیکسٹ ولاگ تساں کی او کمپلیٹ اپڈیٹ دیساں۔ اسے نال مکی اج نے ولاگ چوں اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔